دروت و درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمند مرچی ما گپ جنیں سفرنامہ ءِ ارزشت ماں بلوچی لبزانک ءَ۔ چونکہ سفرنامہ نبشتہ یک تہرے کہ باز جوانیں وڑی ءَ نبشتہ کنگ بی۔ مرچی باندا بلوچی ءِ تہا ہم نبشتہ بوگ ءَ ایں، در زباناں اردو ءَ یا انگریزی لبزانک ءَ باز نبشتہ کنگ بوت۔ ما ایشی ارزشت ءِ بابت ءَ لوٹیں کہ گوں شما گپ بجنیں کہ ایشی ارزشت چی مئے لبزانک ءِ تہا و ایدگہ لبزانکانی تہا اے چونیا کہ استیں رواج گپتگ، چونیا اتکگ۔ دوستاں، مرچیگیں دنیا گوں تیزگامی ءَ دیما جنزان انت۔ چہ کتاب، ٹی وی و انٹرنیٹ ءِ کمک ءَ دنیا ءِ چارگ مرچی ارزان بوتگ۔ انٹرنیٹ ءَ دنیا دست ءِ مچ ءِ تہا آورتگ، بلے ایشی ءَ ابید ہوں دنیا ءِ ایدگہ لبزانکانی تہا سفرنامہ نبشتہ کنگ بوگ ءَ انت۔ ایشی ءِ سوب ایش انت کہ اے ہزاراں سالاں چہ کوہنیں دنیا مرچی اوں زیبا و نوک انت، انچو کہ چہ وتی بنداتی روچاں نوک و زیبا بوتگ۔ روچ ہر روچ یک حساب ءَ چہ رودرتک ءَ ٹک کنت، بلے گوشے ہر روچ، روچ ءِ برانز چہ شپ ءِ پردگ ءِ پشتا گوں نوکیں زیبائی ءَ سرکشان بنت و گیدی ءِ سرا تالان بنت۔ اے دنیا ہر روچ و ہمک ساعت و کترہ نوک انت۔ دنیا ءِ چارگ ءِ حب و واہگ ہچ وہد و زمانگ ءَ چہ دل ءَ ایرموش نہ بیت و ننکہ چوشیں کیمرہ، کتاب یا قلمے روچ ءِ مرچی در اتکگ کہ آئی ءَ دنیا ءِ کلیں ندارگ و زیبائی یکجاہ کت کتگ انت۔ استیں زمانگ ءَ نہ ایوک ءَ مہلوک ءِ تہا وتی اندری مارشتانی درانگازگ ءِ حب ودتگ، بلکیں دنیا ءِ چارگ و سیل و گرد ءِ حب و واہگ اوں گیش بوتگ۔ بلوچی لبزانک ءِ تہا و انگت سفرنامہ ءِ گام کنٹ انت، بلے ایدگہ لبزانکانی تہا سفرنامہانی کساس روچ پہ روچ ودان انت۔ وتی سرا گوستگیں ویل و کسہانی نبشتہ کنوک، نبشتہ کنگ ءِ وہد ءَ وت ہمے ویل و کسہانی بہرے جوڑ بیت۔ سفر ءِ وہد ءَ گوستگیں جاور و کسہانی یک گواچنی ریکارڈے بیت کہ ایشی ءِ تہا سفر ءِ ارزشت ءَ بگر تاں دگہ سرجمیں احوال، موسم، زمین، راجدپتر و چاگردی احوال گوں نبشتہ کار ءِ اندری لیکہاں نویسگ بنت۔ ہما زمانگاں کہ یک جاگہے ءَ چہ دگہ جاگہے روا ءِ ہاترا ہاسیں وڑے ءَ آسراتی نیست اتنت، سفر ارزان نہ ات، تانکہ کسے ءَ المی ئیں کارے مہ کپتیں۔ اول و مردم پہ سفر ءَ سر نہ گپت، اگاں سر گپت تہ 6 ماہ ءَ ساری وتی زند ءِ دست و دپی کارے گیشینتگ اتنت۔ اے گوں مسافر یا سیل و سوادی مردم ءِ جند ءِ حب ءَ کار داریت کہ آ وتی سفر ءِ وہد ءَ کجام کجام چیزاں ماریت و پدا آہاں نبشتہ کنت۔ البیرونی، مارکو پولو، شیخ سعدی، ابن ہیکل، بغدادی و ابن بطوطہ ءِ وڑیں جہانگولانی زند ءِ تجربگ و کتہ کاریاں بنی آدمی پگر و علم و زانشی اسرارانی تہا گیشی آورتگ۔ کساس 300 سال پیسر چہ مہتر عیسی ءَ یونان ءِ جہانگول میگستنیز چندرگپت موریا ءِ دربار ءَ ماں ہندوستان ءَ اتکگ ات۔ میگستنز ءِ سفر ءِ تجربگ و آئی ءِ گوشتگیں احوال بوت کنت کہ دنیا ءِ اولی سفرنامہ انت کہ آ دنیا ءِ کوہنتریں سفرنامہانی ردا حساب کنگ بیت و نوں ایوکا آئی ءِ حوالگ دست کپنت۔ اے ہما زمانگ ءِ گپ انت کہ یونان ءِ بادشاہ سکندر اعظم ہندوستان ءِ سرا ارش کنت۔ لہتے زانتکارانی اے ہم گوشگ انت، ہمے سفرنامہ ءِ رندگیری کنان ءَ سکندر اعظم ماں ہندوستان ءَ سر بوتگ۔ اردو ءِ تہا سفرنامہانی روایت عربی و فارسی ءِ سفرنامہانی منت و مہروانی۔ ابن بطوطہ ہشتمی کرن ءِ نامداریں جہانگولے بوتگ۔ آئی ءَ بازیں ملک و جاگہے ءَ سیل و سوادے کتگ و پدا زانت و زانشت ءَ چہ سرریچیں وتی سفرنامہ تحفۃ النثار نبشتہ کتگ۔ ماں اردو ءَ یوسف خان کمبل پوش ءِ سفرنامہ عجائبات فرنگ سالے و نیم ءِ جہانگردی احوال انت کہ 947 ءَ چاپ و شنگ بوتگ کہ ایشی ءَ اردو ءِ اولی سفرنامہ گوشگ بیت۔ چریشی ءَ پد سر سید احمد خان ءَ وتی انگلستان ءِ سفر ءِ چمدیستیں ویل و کسہ تاثراتی رنگے ءَ نبشتہ کتگ۔ پدا وہدے ہمے سفرنامہ ءِ لہتے بہر سوسائٹی اخبار ءِ تہا چاپ و شنگ بوتاں، تہ لہتے مردماں اشاناں ایر جت و غیر شرعی گوشت و چاپ و شنگ بند کنائینت۔ سر سید ءِ سفرنامہ آئی ءِ ماں 1869 ءَ آئی ءِ ہمے سفرنامہ لندن ءِ سفر ءِ احوال ات۔ بلے لہتین ءِ گوشگ انت کہ اردو ءِ بنداتی زمانگ ءِ سفرنامہ ءِ نبشتہ کار یک جنین آدمے ات، عطیہ فیضی۔ آ 906 ءَ پہ علم ءُ زانشت ءِ دربرگ ءِ ہاترا برطانیہ ءَ شت۔ وہدے کہ آئی ءَ وتی وانگ ءُ زانگ سرجم کت، تہ وتی یادداشتاناں روزنامچہ ءِ سرحال ءَ نبشتہ کت کہ پدا تہذیب النسواں لاہور ءَ یک میگزین، یک رسالہ یا تاکبندے ءَ ہمودا چاپ ءُ شنگ بوت۔ پدا عطیہ فیضی ءِ ہمے سفرنامہ 921 ءَ زمانہ تحصیل ءِ نام ءَ چاپ ءُ شنگ بوت۔ ماں اردو لبزانک ءِ تہا تنی وہدی کساس 400 ءَ چہ برز سفرنامہ چاپ ءُ شنگ بوتگ انت۔ ماں اردو ءَ یوسف کمبل پوش ءِ عجائبات فرنگ، جعفر تھانیسری ءِ کالا پانی، محمد حسین آزاد ءِ سیر ایران ءُ سر سید احمد خان ءِ مسافران لندن ارزشداریں سفرنامہ انت کہ بازیں حوالہ ءَ اردو ءِ سفرنامہ ءِ راجدپتر ءِ تہا بنکی نام انت۔ مولانا جعفر ءِ کالا پانی 1862 ءَ چاپ بیت۔ 1892 ءَ مولانا شبلی گوں پروفیسر آرنلڈ ءَ پہ قسطنطنیہ ءِ مہم ءَ در کپیت ءُ ترکی، مصر ءُ شام ءَ تر ءُ گرد کنان بیت۔ پدا ہمے سفرنامہ ءَ سفرنامہ مصر ءُ روم ءُ شام ءِ نام ءَ نبشتہ کنت۔ آئی ءَ اے سفرنامہ ءِ تہا اود ءِ سیاسی ءُ چاگردی جاورانی باروا نبشتہ کتگ ءُ اود ءِ کوہنیں ماڑی، کتابجاہ ءُ زانشی ادارگانی احوال وتی سفرنامہ ءِ تہا پدر کتگ انت۔ 20می کرن ءِ کش ءُ نزیکاں وہدے سفر ءِ آسراتی بنی آدم ءَ دست کپان بوت انت تہ دنیا ءِ جتا جتائیں ملک ءُ دمگانی سیل ءُ سواد ءِ ہاترا روائی بندات بوت۔ پدا ہمے سفرانی حال احوال کم کم ءَ دیما آہان بوت انت۔ ہمے رنگ ءَ منشی محبوب عالم ءِ سفرنامہ یورپ، شیخ عبدالقادر ءِ مقام خلادت، خواجہ حسن نظامی ءِ مصر ءُ فلسطین، قاضی عبدالغفار ءِ نقش فرنگ، قاضی ولی محمد ءِ سفرنامہ اندلس ارزشداریں سفرنامہ انت۔ ءُ ہستیں زمانگ ءَ سفرنامہانی تہا ابن انشا ءِ چلتے ہو تو چین کو چلیے، ابن بطوطہ کے تعاقب میں ءُ دنیا میرے آگے وانگ کرز انت۔ سفرنامہ آؤٹ ڈور ءِ لبزانک ہوں گوشگ بیت، چیا کہ ایشی ءِ تہا راز ءُ اسرار، قصہ، معلومداری، دشت ءُ گیابان، ابرم، سیاست ءُ راجمانی چست ءُ ایر، چاگردی راہ ءُ راہبند، شکار، سفر ءِ وہداں پیش آؤکیں جیڑہ ءُ جنجال ءُ ویل سفرنامہ ءِ بہر جوڑ بنت۔ لہتے دری لبزانکانی تہا نبشتہ کاراں وتی رونبشت ہوں چو سفرنامہانی دروشم ءَ نبشتہ کتگ انت۔ چوش کہ جیمس بوزویل ءَ 1786 ءَ Journal of a Tour to the Arabs نبشتہ کت۔ یونان ءِ پونس ءَ اوں رونبشت ءِ دروشم ءَ وتی سفرنامہ نبشتہ کت۔ سفر ءِ یک جوانی ایش انت کہ آ یک دودمانی ءَ گوں دومی دودمان ءَ آژناگ کنت۔ سفر کنگ بنی آدمی ابرم ءِ یک المی بارے۔ گام گام ءَ نوکیں دنیا ءِ شوہاز بنی آدم ءَ یک جاگہ ءَ ساکن بوگ ءَ نیلیت۔ بنی آدم ءِ تب انت کہ آ وہدے نوکیں چیزے، جاگہے، ندارگے یا نوکیں مردمے کہ گندیت تہ آئی ءِ باروا دگراں گوشگ یا حال دئیگ لوٹیت۔ ہمے واہشت مردم ءَ سفرنامہ ءِ نویسگ ءَ لاچار کنت۔ منی جند چوناہا گوادر ءَ باز رند ءَ شتگ، بلے لہتے سال ءَ ساری کہ من ءُ ظفر اکبر گوادر ءِ لبزانکی مراگشی ءَ بار زورگ ءَ روگ ءَ اتیں، راہ ءَ کہ من ہرچی دیست نبشتہ کنان بوتاں۔ تانکہ ما گوادر ءَ سر بوتیں ءُ پدا واتر کت ءُ کراچی ءَ اتکیں، من کہ وتی نبشتہ کتگیں چار اتاں، گوشے اے رند ءِ سفر پہ من چٹ نوک ات۔ مردم نوک اتنت، ندارگ نوک اتنت، کشک ءُ راہ نوک اتنت، ہبر ءُ گپتار نوک اتنت۔ پدا منی دل ءَ ہمے واہگ ءَ جاہ جت کہ ہمے ندارگ، کسہ ءُ مردمانی بابت ءَ دگہ مردماں ہوں بگوشاں۔ من کہ نویسگ بنا کت، بہر بہر ءِ سرا سوشل میڈیا ءَ شنگ کنان کت انت، تہ گوشے ہمے کسانیں سفرنامہ ءِ احوال ءِ نبشتہ کنگ ءَ من ءَ تاہیری رسگ ءَ ات ءُ وانوک گیشتر من ءَ سکین دیگ ءَ اتنت کہ دومی بہر ءَ کدی نبشتہ کنیں۔ اے منی جند ءِ گوما یک کسانیں تجربہ ات۔ پدا مستریں گپ اش انت کہ سفرنامہ وانوک ءَ انچو تاہیر بکشیت، گوشے آ وت ہمے مہم ءُ سفر ءَ گون انت۔ آ وت ہمے مردم ءُ ندارگاں گندان انت۔ لبزانک ءِ اے تہر نازرکیں تہرے۔ بلوچی لبزانک ءِ تہا وا اے پڑا انگت باز کار کنگ ءِ ضرورت انت۔ سفرنامہ ءِ سرا خاصیں وڑیا نبشتہ کنگ نہ بوتگ، پمیشکا وانوک یا نبشتہ کنوک ءِ دلگوش اے نیمگا نہ شتگ۔ بس لہتے کتاب انت کہ چاپ ءُ شنگ بوتگ انت کہ آہانی تہا 996 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چاپ بوتگیں واجہ منیر بادینی ءِ کتابیں چمانی واب، ناکو اسا ءِ 2010 ءَ گام پبلیکیشن ءَ چاپ بوتگیں کتابیں وہدے کہ ما سر گپتیں، بوسٹن ءِ آزمانک منیر احمد بادینی ءِ کتابیں 2011 ءَ چاپ بوتگ، دردانی سفر گران انت 2015 ءَ مجاہد بلوچ ءِ، چہ بلوچی اکیڈمی ءَ چاپ بوتگیں۔ ہفت تلار ڈاکٹر فضل خالق ءِ 2015 بلوچی اکیڈمی ءَ چاپ بوتگیں کتابے۔ اور وابانی دوار غنی پرواز ءِ 2016 ءَ چاپ بوتگ۔ بیا نوکیں راہے شوہاز کنیں، مریم سلیمان ءِ درملکی یک سفرنامہ ءِ 2016 ءَ چاپ ءُ شنگ بوتگ، بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ۔ چمانی سیمسر مجاہد بلوچ ءِ 2017 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ اسحاق رحیم ءِ نہ دیستگیں دیار یا دیستگیں دیار آ کہ استیں چاپ ءُ شنگ بوتگ۔ آئی ءِ، اسحاق رحیم ءَ مطلب لوکل سطح ءَ سفر کتا، ترتا، ایران ءَ شتا ءُ اے دمگ ءَ کہ استیں، اے ملک ءِ بازیں دمگاں شتا، آئی ءَ کہ استیں سفرنامہ جوانیں وڑے ءَ نبشتہ کتا۔ 70 سال ءَ برز انت کہ بلوچی زبان ءَ کتاب چاپ ءُ شنگ بوگ ءَ انت ءُ سرجمیں لبزانک ءِ چاپ ءُ شنگ بوتگیں کتاب ہمے لہتیں کتاب انت۔ چو بزاں کہ ماں بلوچی لبزانک ءَ اولی سفرنامہ منیر احمد بادینی ءِ گہیں چمانی واب انت کہ اے منیر احمد بادینی ءِ امریکہ ءِ تر ءُ تاب ءِ بابت ءَ انت۔ اے نہ انت کہ بلوچاں سفر نہ کتگ یا بلوچی نبشتہ کاراں سفر نہ کتگ۔ بلوچ مدام لڈ ءُ بار ءِ تہا بوتگ۔ عراق ءُ بغداد، شام ءُ عراق، ہندوستان، اوگانستان، ایران ءُ دنیا ءِ بازیں ملکاں بلوچ شتگ ءُ اتکگ۔ بلے یکے وَ ایش کہ ہماہاں کہ سفر کتگ، گیشتر آہاں نبشتہ کنگ ءُ ریکارڈ ایر کنگ ءِ حب نہ بوتگ ءُ اگاں کسے ءَ کہ نبشتہ کتگ، آ دیما نہ یاتکگ انت۔ پہ یک زبانے ءِ لبزانک ءِ دیمروئی ءَ انچو کہ ایدگہ تہر المی انت، ہمے وڑا سفرنامہ ہم یک المی ئیں تہرے۔ ما اگاں میان استمانی لبزانک ءِ نیمگ ءَ نگاہے گور بکنیں، تہ ما گندیں کہ سفرنامہ ہمک حد ءُ زمانگ ءَ یک پرارزشتیں لبزانکی تہرے بوتگ۔ ہومر ءِ اوڈیسی ءِ تہا یک بامردے اوڈیسس ءِ سفر ءِ احوال است انت۔ ہمے وڑا دانتے ءِ ڈیوائن کامیڈی ءِ تہا ہم دوزہ ءِ بازیں بہرانی سفر ءِ احوال نبشتہ۔ دنیا روچ پہ روچ یک جہانی میتگے ءَ چہ کستر بوان ءُ دست ءِ مچ ءِ تہا آہان انت۔ مئے کش ءُ گور ءِ لبزانکاں یک مزنیں پندے برتگ ءُ نوں آہانی کرا سفرنامہ ءِ وڑیں لبزانکی تہر کوہن تران انت ءُ مئے کرا بلوچی لبزانک ءَ اے تہر گوشئے انگت نوک انت۔ History maker Balochi.